ڪو پيو چئي مولا پٽ ڏي مديني واري جي صدقي. ڪو پيو چئي مولا کيسو گرم ٿئي وڏو ڪرم ٿئي. ابا هو يا نه؟ اٿا ڳالهايو رب وڏي حياتي ڏيو ڪجهه کلو. ڪنهن ڪيو پٽن جو سوال آ، ڪنهن گهريو خزانو مال آ، مون کي ڏيو ڪا عشق جي ذري، پيو اچان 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 اچان، مون کي ڏيو ڪا عشق جي ذري، پيو اچان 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 اچان، تنهنجي در تي دلربا وري، پيو اچان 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 اچان، ديد دل ٻئي پون ٺري، پيو اچان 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 اچان. سبحان الله زور سان الله ڪري وري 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 رب وري وري آڻي دلدار تنهنجي در تي رب وري وري آڻي دلدار تنهنجي در تي مسڪين مزا ماڻي دلدار تنهنجي در تي مسڪين مزا ماڻي دلدار تنهنجي در تي سڀني جي سلامن جو جانب ٿا جواب ڏيو سڀني جي سلامن جو جانب ٿا جواب ڏيو دل خوش ٿي خدا ڄاڻي دلدار تنهنجي در تي رب وري وري آڻي دلدار تنهنجي در تي. مولوي صاحب ٺيڪ آ راضي آهيو مديني هلڻ لاء راضي آهيو يا نه هٿ مٿي ڪرو ڪير راضي آ پر اڪيلو ڇو؟ سائين اڪيلو ڇو؟ الله ڪري ته اچن ننڍڙا وڏڙا ٻچڙا الله ڪري ته اچن ننڍڙا وڏڙا ٻچڙا هتي اڄ يا سڀاڻي دلدار تنهنجي در تي. چئو سبحان الله ڏاڍا چئو سبحان الله خدا دا وانهو الله تعالي جي ذات بابرڪات مون کي توهان سڀني کي اهي دروازا ڏيکاري حج جي موسم حجاج ڪرام عرفات کان منا کان ٿيندا پوء مڪي ايندا آهن. منا جي ميدان ۾ حاجي صاحبان آهن. هڪڙو حاجي صاحب بيان ٿو فرمائي، گهمندي ڦرندي مان هڪ جاء کان لنگهيو آهيان ته مٿان پاڻيء جا ٻه ٽي ڦڙها پيا. سبحان الله ڏاڍيان چئو يا توهان کي پٽيان ته سڀ مديني وڃو يا مون کي هڻي پٽ هڻو هڻو ٿا سبحان الله خدا جا ٻانهڙو ترسو اڃا سبحان الله سبحان الله چئو واه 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 رهنمائي ٿئي پئي. آرزو ڪري تو ڪري آدمي مديني ڪي. آرزو ڪري تو ڪري آدمي مديني ڪي. هوئي جائي گي ايڪ دن. حاضري مديني ڪي آرزو ڪري تو ڪري آدمي مديني ڪي آرزو ڪري تو ڪري آدمي مديني ڪي ڪون هي يي ديوانا. ڪيسا هي يي مستانا ڪون هي يي ديوانا ڪيسا هي يي. مستانه پوڇتا هي جنت ۾ زندگي مديني ڪي ڍونڍتا هي سوچتا هي جنت ۾ زندگي مديني ڪي آرزو ڪري تو ڪري آدمي مديني ڪي هو هي جائي گي ايڪ دن حاضري مديني ڪي آرزو ڪري تو ڪري آدمي مديني ڪي چئو سبحان الله چئو چئو سبحان الله. حاجي صاحب گهمندي گهمندي منا جي جبلن کان پيو لنگهي ته مٿان پاڻي جا ٻه ٽي ڦڙها پيا. نه نلڪو آ، نه واٽر پمپ آ، نه ٽانڪي آ، پاڻي ڪٿان آيو؟ مينهن به ڪونهي. مٿي چڙهي آيو. سبحان الله هڪ هستي سجدي ۾ آ. سجدي ۾. اکين مان پاڻي پيو وهي. مٿان ٻي پڇي ٿو سائين ڪير آهين؟ جواب نه. وري پڇين ڪير آهين؟ جواب نه. ڪير آهين؟ جاڳو ٿا. هڪڙن وري اها مهم هلائي آ ته هي جماعت غوث الاعظم کي ڪونه ٿي مڃي. وٺ وٺان ته جوان ٿي منهن ڏيندو باقي ذهن جي جاء ڪانهي. ڪونه ٿي مڃي. اڙي ڇو ڪونه ٿي مڃي؟ ان پڇڻ واري پڇيو ڪير آهين؟ جواب نه، نيٺ قسم وڌائين. سجدي واري چيو مان عبدالقادر جيلاني آهيان. سبحان الله. مان ته چوندو آهيان، کلي چوندو آهيان. تنهنجو منهنجو سڀ جو پير آ. دستگير دستگير آ. تنهنجو منهنجو سڀ جو پير آ. دستگير دستگير آ. حسن ۽ حسين جو ٻچو. خالص آهي سيد هي سچو، خالص آهي سيد هي سچو، ونڊ ونڊڻ وارو وير آ، دستگير دستگير آ، تنهنجو منهنجو سڀ جو پير آ، دستگير دستگير آ. امام رباني ٻڌو اٿو؟ امام رباني ٻڌو اٿو؟ اسان جي نقشبندي سلسلي جو سال آ. سائين جو فارسي ۾ ڪتاب آ مبدأ معاد. ان ۾ کولي لکيو اٿن ته هڪڙي منزل هئي جتي پهچڻ جو شوق هو. مان نه پيو پهچان جڏهن عبدالقادر سهڻي کان مدد گهريم، استمداد ڪردم، مدد گهريم، تڏهن. حڪم آ ته ويهي رهو، ويهي رهو. درود شريف پڙهو صلي الله عليك يا رسول الله وسلم عليك يا حبيب الله صلي الله عليك يا رسول الله وسلم عليك يا حبيب الله سڀئي پڙهايو نهاريو ڇا ٿا صلي الله عليك. ونهى النفس عن الهوى ۽ پنهنجي نفس کي. خواهشات کان روڪيندو آ. درود شريف پڙهو صلي الله عليڪ. وسلم عليڪ يا حبيب الله. براين کان روڪي، بي حيائين کان روڪي، پاڻ تي ڪنٽرول ڪري. سبحان الله سبحان الله سبحان الله. الله تعالي جا ڪامل ولي عارف بالله اهو ئي مرتبو ماڻي ٻين کي به اها ئي ونڊ ورهائي ڏيندا آهن. قرآن ڪريم جي آيت آ. قرآن ڪريم جي آيت آ. قد افلح من تزڪا وذڪر اسم ربه فصلي. توجه فرمايو. تفسير مظهري کوليو. علامه ثناء الله پاني پتي نقشبندي سلسلي ۾ عظيم عالم آ، ڪامل ولي آ، چوٽي جو محدث آ، جنهن کي بيهقي الوقت ڪري ڇڏيندا آهن. ان علامه لکيو آ، قد افلح من تزڪا، حضرت يعقوب ڪرخي رحمة الله عليه خدا جو ڪامل ولي فرمائي ٿو ته قد افلح من تزڪا، هي پهريون سلوڪ جو سبق آ. صاف پاڪ، ظاهر به پاڪ، اندر به پاڪ. ائين نه جو گهڙي کن منهن تي ڄپرو وجهي مراقبو ڪري ٻاهر اٿئون ته پوء ڪنهن کي گار، ڪنهن جي گلا، ڪنهن تي ڪوڙ، ڪنهن تي بهتان ٺڪاء پيو ڪري. مان وري انهن جي لاء پنهنجي شاعري ٿوري ڪئي. ڪهڙي؟ دل ۾ بغض رکتي هين، فقيري هو تو ايسي هو. سبحان الله نه چئي باقي ڇا لاء مان پڙهان؟ دل ۾ بغض رکتي هين، فقيري هو تو ايسي هو. لذت غيبت ڪي چکتي هين، فقيري هو تو ايسي هو. گلا نه ڪوڙ نه بهتان نه حرام خوري نه شراب نوشي نه زنا نه لونڊي بازي نه بد ڪرداري نه پنهنجي پاڻ کي پاڪ صاف رکي. الله جي ڪامل ولي فرمايو هي سلوڪ جي پهرين منزل آ وذڪر اسم ربه ڪامل مرشد کان الله جو ذڪر پڇي انهي مرشد کان. جنهن جي ديد مديني واري جا ديدار ڪري. لائي دلبر دل وچ ديري، تيڏي ڏيکڻ دي وچ ڦيري. لائي دلبر دل وچ ديري، تيڏي ڏيکڻ دي وچ ڦيري. تيڏي ڏيکڻ دي وچ ڦيري. ديد هجي، محبوب ڏسي عيد هجي، پوري دل جي اميد هجي. ڇا چوندو رهي؟ اڄ اسان جي يار عيد آ، دلربا جي در تي ديد آ، اڄ اسان جي يار عيد آ، دلربا جي در تي ديد آ. ڪو پائوڊر هڻندو آ، منهن کي سٺو بنائيندو آ، مديني ۾ مٽي اڏامندي آ، منهن کي ڍڪيندو آ، ان کي مان عرض ڪيو ائين نه ڪر، منهن نه ڍڪ مدينو پاڪ آ، ڀل لڳي هي خاڪ پاڪ آ، منهن نه ڍڪ مدينو پاڪ آ، ڀل لڳي هي پاڪ خاڪ آ، ڀل لڳي هي پاڪ خاڪ آ، اڄ ئي پوري ٿي اميد آ، دلربا جي در تي ديد آ، اڄ اسان جي يار عيد آ. دلربا جي در تي ديد آ. چوندي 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 دل ۾ ڇا آيو؟ اٿي ادريس پڙهه سلام، کٽندو ڪين عشق جو ڪلام. اٿي ادريس پڙهه سلام، کٽندو ڪين عشق جو ڪلام. تون ويٺو ٿي ڇو بي ادب بيٺو بعيد آ، دلربا جي در تي ديد آ. اڄ اسان جي يار عيد آ، دلربا جي در تي ديد آ. علامه ثناء الله لکيو آ، وذڪر اسم ربه، پنهنجي رب جو اسم ياد ڪري، ان جو زباني به ذڪر ڪري، دل سان به ذڪر ڪري، انوار پيدا ڪري، تجليات حاصل ڪري. جي آئيني ۾ سج ڏسبو آ، پوء آئيني کي اوندهه ڪبو آ ته ان جو اولڙو ايندو آ. ائين الله تعاليٰ جي ڪامل ولي جي نگاهه تنهنجي دل کي آئينو بنائيندي آ. ان آئيني ۾ محمدي سج جي چمڪار ٿيندي آ. پوء جيڏي آئيني کي ورائيندي تيڏانهن نور ئي نور نظر ايندو. علامه آلوسي بغدادي روح المعاني وارو، علامه ثناء الله پاني پتي مظهري وارو، علامه اسماعيل حقي روح البيان وارو، اهي ڪامل ولي آهن، مفسر به آهن، محدث به آهن ۽ وڏي ڳالهه ته نقشبندي سلسلي جا آهن. چئو سبحان الله. سائين فرمائن ٿا ته حضرت مجدد الف ثاني امام رباني فرمائن ٿا تفسير مظهري تفسير مظهري ۾ مزو اهو آ جو بيت به ڀلا شعر به ڀلا پر دشمن جي مٿان وار ڪر ته الله جي قرآن جو ڪر يا محمد گهوٽ جي فرمان جو ڪر. مزو تڏهن آ. مزو تڏهن آ ڪعبي ڪريم ۾ ويٺو تسبيح پڙهان. ڪٿي؟ ڪعبي ڪريم ۾. هڪڙو سري آيو. سلام عليڪم. وعليڪم السلام. ڪيف حالڪ؟ الحمدلله. ڪيف انت؟ مون چيس تون ڪيئن آهين؟ الحمدلله. ايش تقرا للصبح؟ هي تسبيح تي ڇا ٿو پڙهين؟ مون چيو اذڪر الله. الله جو ذڪر ٿو پڙهان. بدعه چي بدعت. مون چيو ذڪر بدعت؟ چي نه ذڪر بدعت ناهي تسبيح بدعت آ. مون چيو ماذا تقول في مڪبر الصوت ما ڪان في عهد رسول الله. لائوڊ اسپيڪر نبي جي دور ۾ نه هو، جنهن لڳايو ان کي ثواب ٿيندو يا گناهه؟ ثواب آ. نبي جي دور ۾ ڪونه هو، بدعت آ، پوء ان ۾ ثواب ڪيئن؟ ڏاڍو ٿا ڳالهائين نه. ڏاڍا ٿا ڳالهايو قرآن به هتي گهمي وڳو ڏيرانو. تسبيح کڙڪائيندا آهيو نه. ٺڪ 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 حق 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 تسبيح کڙڪائيندا آهيو. بدعت آ او چريء جا بدعت ڇا؟ مديني جي مير فرمايو، ان کي مون چيو، منهنجو حضور فرمايو، ما رآه المؤمنون حسنا فهو عند الله حسن، جنهن کي منهنجا مؤمن امتي سهڻو سمجهن اهو خدا وٽ به سهڻو آهي. سائين فرمايو، نبي سائين فرمايو، ٻڌو! نجدي ڪٽر وهابي. ڳالهائي پيو ڪعبي ڪريم جي حرم ۾. منهنجو نبي سائين فرمائن ٿا، بدعت جي تعريف ٿا ڪن، من احدث في امرنا هذا ما ليس منه فهو رد. اسان جي هن امر ۾ اهڙي ڳالهه آهي جيڪا دين ۾ ناهي ته پوء اها مردود آ. منهنجو ذڪر دين ۾ ناهي. چيائين، آهي. ڇا مردود آ، ڇا بدعت آ؟ خدا جو قسم ڪوڙي کي الله ڏسي پيو. ايترو ورتومانس، چيائين، والله انا غلطان، عفوا يا شيخ، معاف ڪجان منهنجي غلطي آ. وري ٻيو سري آيو، چيائين هي ڇا پيو چئي توکي؟ مون کي چئي ٿو هي بدعت آ. هو وري هجي هتان به خير سان ڪوڙيل، هتان به رڳي هتي ٿٻ بيٺو هجيس. مون چيائين هي ڇا بدعت آ؟ مون چيو ڀلا هي تو واري ڇا آهي؟ مون چيو هي ڇا آهي؟ جاڳو پيا. منهنجا جدي جا دوست مون سان گڏ ها، مون کي ٻانهن ڪندو سائين هنن سان بحث نه ڪر. مون چيو مان وڙهان ٿو ڇا؟ مان دليل ٿو گهران. هي ڇا آهي؟ هتان به ڪوڙيئي، هتان به ڪوڙيئي، رڳي هتي کڻي بيهاريو اٿئي ڄڻ ٽنڊڻ ويٺو آ چاچا، هيء ڪهڙي بلا آهي؟ چي ته اهو واقعي گناهه آ. مون چيو پوء تون نه ڳالهاء ته ور گناهه ختم ڪري پوء اچي ڳالهاء. خدا جي نالي قرآن سکو، حديث سکو، توهان جڏهن قرآن پڙهندا، حديث پڙهندا، اوهان جو عقيدو نجو قرآن آ، نجي حديث آ، ڪنهن کي طاقت ئي ڪانهي جو توهان جي عقيدي کي هيڏي هوڏي ڪري سگهي. پر پڙهن. پڙهن پوء ڀلي چئه. ڪوئي مثل نهين ڍولڻ the. Bukhari شريف ۾، مسلم شريف ۾ حبيبن فرمايو، ايڪم مثلي، اوهان مان مون جهڙو ڪير آ؟ لست ڪهيئتڪم، مان اوهان جهڙو ناهيان، ٻڌايو ڪير آ؟ ڪوئي مثل نهين ڍولڻ the. چپ ڪر مهر علي اٿي جا نهين ٻولڻ the اٿي جا نهين ٻولڻ the سبحان الله چئو سبحان الله چئو الله جا ٻانهو قرآن پاڪ کي سمجهو حديث رسول کي سمجهو الله جي ذڪر ۾ محو ٿي وڃو فنا ٿي وڃو حضرت امام رباني مجدد الف ثاني رحمة الله عليه فرمائن ٿا پيا، قد افلح من تزڪا وذڪر اسم ربه فصلي پويان بيٺو آ فصلي هيڏي نهاريو پڙهيلو من تزڪا وذڪر اسم ربه و اتي واو عطف جو. فصلّا، هتي وري في عطف جي. امام رباني سهڻو فرمائي ٿو، الله سائين ائين ڪونه فرمايو، قد افلح من تزڪّا وذڪر اسم ربه وصلّا نه، فصلّا في آندئين تعقيب جي لا، معنيٰ الله جو ذڪر ڪري، الله جي ذڪر ۾ فنا ٿي، ڪامل مرشد جي رستي تي هلي هلي پنهنجي قلب کي ايترو منور ڪر جو تڪبير هڻي ته الصلوة معراج المؤمنين، مؤمنن وارو معراج ملي وڃئي. بيٺو لاڙڪاڻي ۾ آهين، بيٺو رحمت پور ۾ آهين، پر ڄڻ ته ڪعبي ڪريم جي اڳيان بيٺو آهين، ڄڻ ته ڪعبي جا ديدار ڪري رهيو آهين. چئو سبحان الله. هڪڙي ڳالهه توهان کي ٻڌايان. مون کي ڊپ ڪونهي فتوائن جو. مان فتوائن وارن کي منهن ڏئي ايندس. هاڻي چون ٿا پڙهيو اسان وٽ هو پر هاڻي ڦري ويو. توهان وٽ پڙهيل سڌرندو ڇا؟ مون کي رب ڪريم مرشد ڪامل ڏنا، استاد ڪامل ڏنا، مديني جي گهوٽ مون تي مهرباني ڪئي آ، چئي ٿو منهنجي در جا ڪتا پيو اچ ته پيو ٽڪر ڏيان. سبحان الله ڇا چيو ته الله جي ٻانهي سڻ وي سگ مين سگ تيڏا تو سگ ميڏي دلبر دا سڻ وي سگ مين سگ تيڏا تو سگ ميڏي دلبر دا کاندي طعام سٽيندي لقما تيڪون پاڪ نظر دا ان لقما وچون هڪ لقما ڏيوين تان ٿيوي ڪوت قبر دا. خدا جي ذات آ برڪات ڪامل ولي امام رباني فرمايو ته هتي في آئي آ وان آيو آ قد افلح من تزڪا وذڪر اسم ربه وصلي ناهي فصلي آهي پوء نماز. پڙهي، يعني نماز جو روح، نماز جي حقيقت، نماز جي لذت، نماز جو مزو، معراج المؤمنين وارو مقام تڏهن ٿيندو جڏهن ذڪر ۾ فنا هوندو، ذڪر ۾ ٻڏل هوندو، ذڪر ۾ غرق هوندو، ذڪر جي لولي لڳائي ويٺو هوندو، انهي ذڪر وارن جي اڳيان ڪعبو پنڌ پري آهي ئي ڪونه ڪو. ڊاڪٽر عمر دائود پوٽي لکيو آ ته حضرت مخدوم عبدالرحيم گروهوڙي ۽ سيد عبداللطيف ڀٽائي سانگهڙ کان پريان ڪنهن ڳوٺ ۾ مليا. لاڳو پيا. ولي هڪ ٻئي سان ملندا آهن، ساڙ نه ڪندا آهن. پر مريد چمچا ڇڏين نه. چمچن کي خدا پڄي نه باقي ٻي جي جاء ئي ڪانهي. هل چمچا رڻ واري ڏنو اٿن. سبحان الله چئو. ڏاڍيان سبحان الله چئو ته مان هلان. خدا جي ذات بابرڪات آ ٻانهڻؤ. مخدوم عبدالرحيم گرهوڙي به ڪا رواجي شيء ناهي. پيڙهين ۾ ڪئين پيڙهيون اڳي ذات جو آهي مڱريو. اصل آهي اهو لفظ مڱر راء. پيڙهين ۾ جتان آيو پئي اتاهين کان انهي مسلمان به نه هئا انهن جي پٺن مان به ذڪر ڪندو پئي آيو. گڏ ٿيا سانگهڙ کان پريان هڪڙي ڳوٺ ۾ نماز جو ٽائيم ٿيو، ڀٽائي گهوٽ به اتي آهي، جاڳو پيا. نماز تي ناهي. وهي مان شيطان جا ايجنٽ. نماز تي ناهي. ڀلا ڇا تي آ؟ هيڏي مون ڏي نهار. ڀٽائي صاحب نمازي، گرهوڙي گهوٽ نمازي، 10-15 عالم ٻيا به ها نمازي. نماز جو ٽائيم ٿيو، سائين گرهوڙي صاحب کي مس تي ڏاڙهي آئي، پر عالم چوٽيء جو هو، علم جو بحر هو. ڀٽائي صاحب چيو عبدالرحيم، جي سائين. نماز جو ٽيم ٿيو آ قبلا توهان پڙهايو مان پٺيان پڙهانس. سهڻي فرمايو تون عالم آهين مان ڇا پڙهايان تنهنجي اڳيان هيٺاهين ته ڀٽائي کان ڪير سکي ها هيٺاهين ته ڪير سکي ڀٽائي کان ڪنهن جو اولاد آ نبي سائين جو اولاد آ نه ڀٽائي صاحب پر هيٺاهين جو ڪمال ڪير سکي ڀٽائي کان هيٺاهين. نه عبدالرحيم تهان پڙهايو نه قبلا نه تهان پڙهايو گروڙي صاحب بادشاهه ماڻهو هوندو هو ڀٽائي صاحب سمجهندو هو مزاج کي ڀٽائي صاحب اڳيان بيٺو عبدالرحيم گروڙي سائين ٻيا جماعتي پڇان بيٺا ڪجهه دير کان بعد جماعت ڪيو توبه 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 ڪري پوئتي ڀڳا گروڙي صاحب بيٺو رهيو. نماز پوري ٿي، اچي گروڙي صاحب کي ٻانهن کان ورتائون، يار ڪو صفا توکي ٿيو ڇا؟ چي ڇو توهان کي ڇا ٿيو؟ چي ڀٽائي صاحب ذري هيڏانهن پيو منهن ڪري، ذري هيڏانهن پيو ڪري، ذري هيڏانهن پيو ڪري، قبلو هڪڙي پاسي، قبلي کان رخ کان ڦري ويو، نماز ڪٿان ٿيندي، ڇا پيا چئو؟ ته گروڙي صاحب چيو توهان کي اکيون ڪونه هيون، ڀٽائي جڏهن امامت ڪئي ته ڪعبو ڪريم اڳيان هو، پوء ڪعبو هيڏانهن پيو ٿئي ته ڀٽائي هيڏانهن پيو ٿئي، ڪعبو هيڏانهن پيو ٿئي ته ڀٽائي هيڏانهن پيو ٿئي، ڪعبو هيڏانهن پيو ٿئي ڀٽائي هيڏانهن پيو ٿئي. اوهان کي ديد نه هئي، عبدالرحيم کي ديد هئي. عبداللطيف کي مون پئي ڏٺو ته ڪهڙي مقام تي بيٺو آ. خدا جو ذڪر. پير مٺا سائين جو پوري دنيا ڏي هڪڙي ملڪ تي نه پوري دنيا تي احسان ڪنهن الله جا ڪامل ولي بنائي ڇڏيائين ڪيترن تي نظر ڪرم ٿي وئي. جيڪي انهيء وقت ۾ مخالفت ڪندا ها، اهي به هاڻي سائينء جي مريدن جي مريدن جا چمچا ٿيو پير پيا چٽين. وٺ وٺان لڳي پئي آ. اسان شروع کان مخالف نه هئاسين، اسان کي نيٺ گهرايائون. پڇاڙيء ۾ هڪڙو ٻه ٽي سٽون توهان کي ٻڌائي پوء بس ڪندس. سائين ٺيڪ آ نه يا ٿڪجي پيا آهيو؟ الله توهان کي وڏي حياتي ڏي. صفا ڪو ٿڪجڻ وارا نه آهيو مان سمجهان ٿو. وذڪر اسم ربه الله جو ذڪر ڪري الله جي ذڪر ۾ فنا ٿئي. سبحان الله سبحان الله نفس تي ڪنٽرول ڪري خدا جو خوف رکي. بلڪ ذڪر کي انهي منزل تي آڻي جو ٻي شيء نظر ئي نه اچي. ٻي شيء نظر ئي نه اچي. ننڍو ٿورڙو توهان کي هڪڙو عرض ڪندس، قرآن پاڪ جي سورت آ والسماء ذات البروج. ان جي تفسير ۾ وڏو واقعو بيان ٿيل آ ته هڪڙي بادشاهه جي بادشاهي جادوگر جي جادوء تي هلندي هئي. جادوگر پوڙهو ٿيو، پير سن ٿيو، مرڻ کي قريب آيو. بادشاهه کي چيائين، ڪو شاگرد ڏيو ته تيار ڪري ڏئي وڃانء، جي مان نه هجان ته هو توهان جي ڪم اچي. بادشاهه اعلان ڪرايو، ماستر مولوي ٻڌايو، فلاڻا فلاڻا ٻڌايو ڪو ذهين شاگرد آهي. هڪڙو نوجوان ذهين شاگرد مليو آ. هيڏي مون ڏي نهاريو، ٻڌل ڳالهه هوندي پر هڪ ٻه ڳالهه اهڙي هوندي جيڪا توهان کي ذهن ۾ متان نه هجي. الله جا ٻانهڙؤ، رب ڪريم جا ٻانهؤ، انهي نوجوان کي جادوگر ڏي موڪلي، پگهار ملي، پيسا ملن، کاڌو مليو، ڪمرو مليو، مائٽن کي خرچي پئي ملي، پر ويندي ويندي انهي نوجوان جا بخت ها، رستي ۾ هڪ الله جي ڪامل ولي جو مرڪز هو. ٻه ٽي ڏينهن ويو، پوء چيائين ته ڀلا ڏسان ته هي ڪير ويٺو آهي. ان ولي وٽ آيو، سائين توهان ڇا ڪندا آهيو؟ سائين فرمائين ٿا ته منهنجي ڪرڻ کي ڇڏي ڏي، تون ڇا ٿو چاهين؟ چيائين جيڪو ڪجهه اٿو مون کي سيکاريو. سائين فرمايو ته هي سورن جو سبق آ. سورن جو سبق ڏکيو ميدان آ. عاشق سڏائڻ ڏاڍو سولو آ. حضرت بلال ٻڌو اٿو؟ بلال ٻڌو اٿو الائي نه؟ تفسير نعيمي ۾ سائين مفتي احمد يار خان رحمة الله عليه لکيو آ، ٻڌو عجيب ڳالهه ته جڏهن 1965 واري جنگ پاڪستان جي لڳي، تڏهن اڃا ايتري بي ادبي گستاخي نه هئي. ماڻهن جا عقيدا صحيح هئا، محبت وارا هئا. ڪن پئي ڏٺو ته مديني جو گهوٽ مديني کان پاڪستان پيو اچي. اسان جي نواب شاهه شهر جي مٿان وڏو حملو ٿيو، بمن جو مينهن وسايو ويو، پر ان انڊيا جي جهاز هلائڻ واري پاڻ وڃي بيان ڏنو ته مون ته بم اڇلايا پر خبر نه هئي ته پٽڪن وارا ڪير ها جيڪي جهٽي تان مٽيء ۾ هڻندا ٿي ويا. انڊيا جا جيڪي قيدي ٿيا پاڪستان ۾ انهن پڇيو ٿي پاڪستاني آرميء کان ته اسان توهان سان ويڙهه پئي ڪئي اوهان سان گڏ ساون جبن وارا ڪير ها؟ تفسير نعيمي مفتي صاحب لکيو آ ته ان دور ۾ دمشق جي باب صغير کان جيڪو وڏو قبرستان آ جنهن ۾ حضرت بلال سون جي مزار آ انهي مزار مان وڏو آواز پيو آيو حي علی الجهاد حي علی الجهاد حي علی الجهاد او مسلمانو پاڪستان ۾ هلو جهاد هلي ڪيو جهاد هلي ڪيو جهاد هلي ڪيو هي بلال حبشي آ ٻين لفظن ۾ چوان شيدي آ وار گهنڊيدار هڻ نوراني شڪل مبارڪ جيڪا سا ظاهر ۾ ڪاري آ پر ڪهڙي شي نوازيو هو مديني جي گهوٽ جي عشق نوازيو هو. سولو ٿورئي آ سائين. تڏهن مان چيو. جيسين جياري رب شل جياري عشق اوهان جي ۾، جڏهن به ماري مالڪ ماري عشق اوهان جي ۾، جڏهن به ماري جڏهن به ماري جڏهن به ماري مالڪ ماري عشق اوهان جي ۾. سهڻي بلال تي پٿر. جهليائون گهيٽي ان ۾. پياري بلال تي پٿر رکي ٿي جهليائون گهٽي ان ۾. جهليائون گهٽي ان ۾. تڏهن به پل پل پيو پڪاري عشق اوهان جي ۾. تڏهن به پل پل پيو پڪاري عشق اوهان جي ۾. ادريس ڳائي ڇا گڻ ڳائي اي محبوب مٺا. ادريس ڳائي ڇا گڻ ڳائي اي محبوب مٺا. اي محبوب مٺا. حرم ۾ حاضر ٿئي هر واري عشق اوهان جي ۾. حرم ۾ حاضر ٿئي هر واري عشق اوهان جي ۾. الله جا ٻانهو الله جي ذڪر سان الله جي عشق سان براين کان پاڻ کي بچائڻ سان الله تعالي جي ذات بابرڪات جو ڪرم ٿيندو آ. رب چئي ٿو جنهن مون الله جي دربار ۾ حاضري جو خوف رکيو، منهنجي دربار ۾ ڊپ رکيو آ، منهنجي پيشن کان ڊڄيو آ، ونهي النفس عن الهويٰ ۽ پنهنجي نفس کي خواهشات کان روڪي ٿو. روڪي ڏيکاري نه سگهي. سبحان الله ڪمال آ الله جي ولين جو ڪمال آ. رڳي پاڻ روڪيندا آهن پر جيڪو دامن وٺندو آهي تنهن تي به هٿ رکندا آهن. هڪڙي مريد ۽ مرشد جي ڪچهري ٿي. مرشد ڪريم کي ٿو مريد چوي قبلا! مرشد جو مريد تي حق ڪهڙو آهي؟ ڇا حق آهي؟ ڀلو ڏاند ڏسي مريد جو ڪاهي وڃي اهو؟ سائين مولوي محمد ابراهيم واچوڙو سائين ٻڍڙو الله سي رحمت فرمائيس پير مٺا سائين جا غلام ٿي رهيا صحبت ۾ رهيا ٻڌائي پيو ته ابا هڪڙي پير صاحب مريد کي چيو ته ابا مالڙو رزق اٿئي؟ چيسين ها گنج آ پوء جي دعا آهي صدقي وڃان. ڇا پوء مون کي ڪونه ٿو ڏسين؟ چيسين هلو. ساريون پوکيل هيون، ٻنن ۾ پاڻي، گپ چڪ جام. اچي ڏاند ڏکايس، ڏاند ڏاڍو ڀلو هجي. پير صاحب چيو هي مون کي ڏي. چيسين مان غريب آهيان، ٻچڙيال آ، گذر ئي ان تي آ. چي پل سرا تان ائين مفت ۾ لنگهندين ڇا؟ مان ته کڻي پار پڄائيندومانء نه پٽ. هن ويچاري مسڪين جي گهر واري هاري ماڻهو سادي يعني مرشد پل سرات جو بار ٿو کڻي ڏاند الله ڏيندو ڏيس. گهر جو مشورو ملي ته ڇا ٿو ڀئي موٽائي سگهبو؟ سمجهي وڃو ڪل خير. چيم هلان سائين توهان جي مرضي پوء هاڻي هلو. اڳيان ٿيو سائين پڇان ويچارو هي غريب. سارين جي ٻنيء ۾ توهان کي ته رڳي ساريون هن تجربو اٿو ته ٻنين تي آلاڻ هوندي آ، گپ هوندي آ ۽ ڪنهن مهل سائين جو پير ترڪيو. خير سان اچي سارين ۾ ستو، ڦهڪو ڪري ته مريد ڀاڪر پائي مٿي کڻي چي صدقي وڃانء، ڏاند ڪونه ڏيندوسانء، تون ٻنين تي پيو ڪرين سو پر سرات کي هيٺ نه پائيندين مون کي. سبحان الله ڇا فرمائيندا ڇا فرمائيندا هن سهڻي روزي وارا جيڪو توهان کان پني ته ڪو کلا مارو واه واه پني ته ڪو کلا مارو واه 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 جيڪو خدا جو ٿي ويو سڄي دنيا ان جي ٿي وئي سڄي دنيا هن جي ٿي وئي مريد جي قبله مرشد جو مريد تي حق ڪهڙو آ ۽ مريد جو وري مرشد تي به حق آ اهو ڪهڙو آ. بزرگ فرمايو ته اٿي نڪر. عوام سمجهيو ته سائين ڪاوڙجي پيو. هن چيو حاضر سائين. چادر ويڙهي نڪتو ٻاهر. ڪيڏانهن وڃان، ڪيئن ڪيان، ائين کڻي رخ رکيائين. هڪڙو ڏينهن، ٻيو ڏينهن، ٽيون ڏينهن. ٻيو ٿيو ته هڪڙو شهر نظر آيو. ان شهر جي ٻاهران سبحان الله منهن تي سونهاريون پٽڪا ٻڌل رب جي ذڪر وارا ٻانها ٽولا ڪيا بيٺا ها. هي جو ويو السلام عليڪم، چيائون وعليڪم السلام فلاڻا بيهه هتي، نالو ورتائونس. چي توهان کي منهنجو نالو ڪنهن ٻڌايو؟ چي جنهن کان حق پڇيا هي مرشد جا. ان توکي چيو ته نڪري وڃ، اسان کي چيائين توهان وٽ اچي پيو، تون ويهه تنهنجي خدمت ڪيون وري واپس وڃ. واپس جو ٿيو. رستي ۾ هڪ نوجوان عورت ملي. ڇڪيس ٿي، زور ٿي ڏي. انسان آ، مجبور ٿي پيو آ. اڃا غلط ارادي جو خيال ڪري ان عورت کي ويجهو ويو هٿ به نه هنيائين ته هڪل آئي، خبردار! مائيء پڇيو ته ڪنهن جي هڪل آ؟ چي منهنجي مرشد سهڻي جي آ. مائي وڌي ته مان هٿ وجهان ته هن کي ڳل تي لپاٽ لڳي. خبردار! عورت کي چيائين ته مون وٽ هاڻي ڪا به شيء ڪانهي، جهڙي تون تهڙو مان. هاڻي مان هلان ٿو پنهنجي مرشد ڏي. عورت چيو سائين جي تنهنجو مرشد اهڙو آ ته مان به ٿي هلان. جڏهن دربار کي ويجهو آيا، تڏهن مائي کي پردي سان موڪلي ڇڏي اندر پاڻ آيو. الله جي وليء نهاري مرڪيو. فقير خبر پئي، حقن جي خبر پئي فقير. چي قبلا ها، ڪيئن ڀلا؟ سائين مان ڇا ڳالهايان توهان ئي ٻڌايو. فرمائين ته مرشد جو حق تو تي اهو هو، مون توکي چيو هليو وڃ ته تو اعتراض نه ڪيو، پڇيو به نه ته ڪاڏي وڃان. تنهنجو حق مون تي اهو هو جو توکي نفس ۽ شيطان تباهه ٿي ڪيو. مون پهرئين توکي هڪل ڏني تون نه مڙين، پوء ڌڪ هنيومانء تڏهن مڙين. مرشد اهو آ جيڪو مريد کي ظاهري باطني فيض سان نوازي ۽ براين کان روڪي ڏيکاري. ها وذڪر اسم ربه پنهنجي رب جي نالي جو ذڪر ڪري، ايترو ذڪر ڪري جو سبحان الله غير دل ۾ رهي ئي نه. غير جي دل ۾ جاء ئي نه رهي، غير جو دل ۾ مقام ئي نه رهي. الله فرمايو قد افلح واما من خاف مقام ربه جيڪو پنهنجي رب جي دربار جو خوف ٿو رکي، ونهي النفس عن الهويٰ نفس کي خواهشات کان روڪي ٿو، فان الجنة هي المأويٰ جنت انهي جي جاء آهي. تفسير لکندي عجيب عجيب ڳالهيون ملنديون هن. مسند ابو يعليٰ ۽ ابن ابي شيبه هڪ عجيب حديث آندي. چئو سبحان الله. ڇا لکيو ته نبي سهڻا ويٺا ها. نبي سهڻو چيو نبي ساري دنيا جي سهڻن ۾. سردار جو ثاني ڪونهي ڪو ساري دنيا جي سهڻن ۾. سبحان الله چئو اتر وارا. سردار جو ثاني ڪونهي ڪو محبوب محمد مير مٺي من ٺار جو ثاني ڪونهي ڪو ساري دنيا جي سهڻن ۾. ويٺا آهن ۽ سڀني جون ديدون مصطفيٰ جي چهري ۾ هيون. پاڻ اوچتو ئي. کليا، کليا. اسان تو وانگر وڏو وات نه پر کلڻ محسوس ٿيو. صحابي به سامهون ويٺا هئا. حضرت امير عمر اٿي پڇي ٿو لم ضحڪت يا رسول الله سهڻا ڇو پيا کلو؟ سهڻا ڇو پيا کلو؟ پاڻ فرمايائون ته قيامت جو منظر اڳيان هو. ٻه منهنجا امتي الله جي اڳيان گوڏن ڀر ڪري ويٺا. هڪڙي عرض ڪيو يا الله! هن منهنجي ڀاء ڏي منهنجو حق آ نه ٿو ڏي مون کي وٺي ڏي. الله فرمايو. جنهن ڏي حق هو ته هن کي حق ڏي. چيائين، يا الله! هتي ڇاهي جو ڏيانس؟ مون وٽ نيڪي به ڪانهي ڪا، پيسو به ڪونهي ڪو، حق ڪيئن ادا ڪيان؟ ته ڀاء چيو، منهنجا مولا! ڀلا ٻيو نه ٿس ته منهنجا گناهه انهي جي ڳچيء ۾ وجهه. مون کي ڇڏ. ٻيو طريقو اهو آهي جڏهن راضي ٿي نه سگهي چئو سبحان الله سبحان الله راضي ٿئي دير ئي ناهي خدا جي رحمت جي درياء کي جوش آيو ان جنهن دانهن ڏني حق وٺان جي الله فرمايو مٿي نهار مٿي جو نهاري ته جنت جا محل هن، سون مان ٺهيل، هيرن مان ٺهيل، جواهر مان ٺهيل، لال ياقوت مان ٺهيل. نهاري چئي ٿو، يا الله! هي ڪهڙي نبيء جا هن، هي ڪهڙي صحابي جا هن، هي ڪهڙي شهيد جا هن. انهي اصحاب الاخدود يعني والسماء ذات البروج واري ڳالهه وساري نه ڇڏجو. ياد رکجو. هي ڪنهن جو محل آ جنت ڪنهن جي آ؟ الله فرمايو نبيء جي ناهي، اهي اڃا مٿي هن. شهيدن جي ناهي، اهي انهن کان اهي هن کان مٿي آهن، فلاڻن جو اڃا مٿي آهن، ولين جو اڃا مٿي آهن، يا الله هيء جنت ڪنهن جي آ؟ الله فرمايو جيڪو ان جي قيمت ڏيندو. تجارت پئي هلي. مولا هتي قيمت ڪير ڏيندو، ڪنهن وٽ ان جي قيمت آ؟ الله چيو تو وٽ آهي. ڇا آهي؟ هن پنهنجي ٻانهي کي حق بخش ڪر اها انهي جنت جي قيمت آ. چوندو مولا مون بخش ڪيومانس. مديني وارا سائين کلن پيا، فرمائين پيا جڏهن چوندو بخش ڪيومانس، الله فرمائيندو اٿ هن پنهنجي ڀاء سان چنبو چنبي ۾ ملاء، ٻئي جنت ڏي وڃو ته مان رب خوش ٿيان، راضي ٿيان، توهان تي ڪرم نوازي ڪيان. ايڏو ڪريم ۽ رحيم رب آ. سبحان الله ڏاڍيان چئه زور سان چئه. سائين فرمائيندا تون خدا دا ٿي وڃ خدا تيڏا ٿي وڃ. تون خدا دا ٿي وڃ خدا تيڏا ٿي وڃ. ها. ان نوجوان ٻچڙي جنهن کي جادو سيکارڻ جي لاء موڪليو هو بادشاهه، ان الله جي ولي جي صحبت ڪئي آ، ڪچهري ۾ ويٺو آ، ايندي ويندي پيو ويهندو هو. هن بادشاهه سمجهيو جادو سکڻ ٿو وڃي، پر هي ويٺو پنهنجي مالڪ کي ياد ڪري، ويٺو روحاني رمزون سکي، ويٺو باطني سبق پڙهي. هڪ ڏهاڙي موٽيو آ، رستي ۾ هڪ وڏو نانگ آ، رستي کي روڪيو بيٺو آ، بندوق جو دور نه هو، نانگ پري ڪيئن ٿي ماڻهو اڳيان پويان پري بيهي رهيا، ان نوجوان ٻچڙي هڪ پٿري کنئي آ، مٿي نهاري چئي ٿو، يا الله! جي تنهنجي هن عابد ٻانهي جو پيغام سچو آ، جيڪو مون کي دين سيکاريو اٿئي سچو آ، هن پٿري سان نانگ کي ختم ڪر، هن پٿري جو هنئي ته نانگ مري پيو، رستو کلي پيو، اڳتي وڃي ته بادشاهه جو وزير اکين کان انڌو آ، هيڙ کائيندو ٿو وڃي. پڇا ڪيائين، ابا ڇا هي ڇا جو گوڙ هو؟ ڳالهه ٻڌايائون. ڪيئن پوء ٿيو سائين ننڍڙي نوجوان پٿري هنئي ته بلا مري پئي ناگ مري پيو وا ان ننڍڙي وٽ اچي سائين جيڪي ٻچا چئي سي پيسا ڏيان انڌو آهيان علاج ڪرائي ڪري بيٺو هان اک روشن نٿي ٿئي چيائين ڀلا مان توکي اک روشن ڪري ڏيان پر شرط اهو آ ته منهنجي رب ڪريم تي ايمان آڻيندين. اهو دور ڪهڙو هو؟ حضرت عيسيٰ آسمان تي کڄي ويو هو ۽ نبي سهڻو اڃا دنيا تي جلوي افروز نه ٿيو هو. اهو دور آ. بادشاهه جو وزير ايمان آڻي اکيون روشن ڪرائي بادشاهه کي مليو، چيو اڙي ڏي خبر اکيون روشن ٿي ويئي ڇا؟ چي ها، ڪنهن؟ چيس ننڍڙو ڇوڪرو. اڇا جنهن کي جادو جادو تي چي نه جادو وادو ڪونهي نه ڪو مورو نه ڪو دادو ڪونهي جادو ڀلا؟ چي رب جو مٺو نالو ٿو پڙهي. ذڪر ڪر الله الله الله. ڏاڍا ته ڪيو مديني وڃو شل. ٿورڙو ڀيرو ڏيو ڀلا. الله الله اسم خدا جو جنهن به ڪمايو ڪامل بڻيو الله الله اسم خدا جو جنهن به ڪمايو ڪامل بڻيو بي دينيء بڇڙائيء کان جنهن پاڻ بچايو ڪامل بڻيو الله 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 سڀ ڪيو الله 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 اسم خدا جو جنهن به ڪمايو ڪامل بڻيو بي دينيء بڇڙائيء کان جنهن پاڻ بچايو ڪامل بڻيو. اهل سنت وارو عقيدو آهي بلا شڪ برگزيدو اهل سنت وارو عقيدو آهي بلا شڪ برگزيدو پڪو سني رهي نينهن نبيء سان جنهن به نڀايو ڪامل بڻيو پڪو سني رهي نينهن نبيء سان جنهن به نڀايو ڪامل بڻيو الله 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 اسم خدا جو جنهن به ڪمايو ڪامل بڻيو بي دينيء بڇڙائيء کان جنهن پاڻ بچايو ڪامل بڻيو. واه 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 حبيب ڪريم جي ذات آ برڪات عاشقو. بادشاهه حيران ٿي ويو چي يار مان پگهار پيو ڏيان پڻس کي سندس ماء ڀلا کاڌا پئي کائي ڪمرا لڳا پيا جادو ڇٽو وري ذڪر پيو ڪري. حبيب ڪريم جي ذات آ برڪات عاشقو. بادشاهه حيران ٿي ويو. يار مان پگهار پيو ڏيان پڻس کي سندس ماء ڀلا کاڌا پئي کائي ڪمرا لڳا پيا جادو ڇٽو وري ذڪر پيو ڪري. ان نابين کي جيڪو بينا بنيو انڌو جيڪو سڄو بنيو ان کي وٺي چيائين ڦرين ٿو يا نه؟ چيائين ڦرندس ڪونه. چيائين اهو ڇوڪرو ڪٿي آ گهرايوس وٺي آيا. توکي ڪنهن پڙهايو آ؟ فلاڻي بزرگ. بزرگ کي وٺي آيا. اول وزير سان شروعات ڪئي، هٽندين يا نه؟ چئي ٿو سال ئي پيدا نه ٿو ٿئي. سال ئي پيدا نه ٿو ٿئي. بوتل تي عقيدو وڪڻڻ وارا، چانهه پتيء تي ايمان کٽائڻ کپائڻ وارا، ڪنهن جي ياريء ۾ اچي مذهب مٽڻ وارا، تون خدا کي جواب ڪهڙو ڏيندين؟ هن کي ان وزير کي پهرائين، سڌو سمهاري، لوهه جا ڇڪيلا ٺهرائي، ٻه هٿن ۾، ٻه پيرن ۾، ٻه ڇاتي ۾. سبحان الله چئو، سبحان الله چئو. سستي ڇڏ، چستي پيدا ڪر. چي مڙندين يا نه؟ چئي ٿو اصل عاشقن جو سر نه سانڍڻ ڪم، سو سرن کان اڳرو سندو دوسان دم، هي هڏو ۽ چم گهوريو محب محمد تان. ڀٽائي صاحب جي عجيب صفت. سهڻي ويچاري ميهار جي محبت ۾ آ، هڪ جيڏيون چوڻ پيون اڄ درياء ۾ ڇوليون ٿي متان گهڙي، متان گهڙي سهڻي اڄ درياء ۾ ٿئي دم، ڪاري رات ڪنن ۾ ڪهڙو ٿي ڪم، متان جاڳي ڏم پڇي پاڙي واريون، جکي ڪاري رات ڪنن ۾ آهي ڪانيارن جو ڪم. پيا جاڳي جاڳي جيڏيون ڪوهه ڪريندو ڏم، ڪاري رات ڪنن ۾ اهي ڪانيارين جو ڪم، عقل مت شرم ٽيئي نينهن هوڙيا. الله الله اسم خدا جو جنهن به ڪمايو ڪامل بڻيو، الله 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 الله. اسم خدا جو جنهن به ڪمايو ڪامل بڻيو، بي دينيء بڇڙائيء کان جنهن پاڻ بچايو ڪامل بڻيو. سبحان الله چئو، کلي چئو، جوش سان خروش سان چئو. ڪلا لڳا پر مڙيو نه شهيد ٿي ويو. وري ان عابد بزرگ کي گهرائي انهي سان به ساڳي حالت ڪئي. اهي ٻئي شهيد ٿيا. هاڻي رهيو نوجوان. وزيرن چيو سائين ڪجهه ڇڏيوس ڀلا بڇيونس ٿا ڪي ٻه ٽي نوجوان عورتون. نه ٻڌائين. چي ٻڌو هن کي کڻي ويس جبل تي. چوٽيء تي چاهي. چئوس ته يا اسلام، ايمان، حضرت عيسيٰ وارو سچو دين ڇڏ يا مٿان اڇلائينداسين، ٽنگو ٽالي ڪري، ٽنگون ٽٽندي، مغز ڦاٽندي. ٻڌڻ وارا ٻڌي جڏهن مٿي پهتا، ائين پيا چون ته چئي ٿو يار مون کي توهان جي حال تي رحم ٿو اچي. چيو اسان تي؟ چيو مون تي؟ اسان تي ڪيئن؟ چيائين توهان بچو پاڻ کي بچايو ته سٺو ٿا. ٻار سو ٻار، اسين ٿا هاڻي هيٺان سٽيون هين. مٿي نهاري اللهم اڪفنيهم بما شئت. مولا جيئن وڻئي تيئن ڪرين. جبل ڦاٽو، سوٽن سميت اندر هي کلندو لهندو هليو آيو. وري آيو به بادشاهه وٽ. بادشاهه صاحب ڇا حال آ؟ چيائين هو ڪاڏي ويا؟ چيائين پورهيا پيا ٿين. چيائين ها ها جادو به سکيو هين نه، پٿر تي جادو هلي ويندو آ. اڙي هن کي ٻڌو. پنهنجي لشڪر کي ٻڌوس، سائين ڪاڏي؟ سمنڊ ۾ وٺي وڃو، ٻيڙي وچ ۾ ڪاهي، پوء هن کي ڌڪو ڏئي ڪيرايو، ٻڏي وڃي، ٻيڙي ڪاهي موٽي اچو. وري انهن ويچارن ڌڪيو سمنڊ ۾، وچ ۾ اچي کلي پيو. چيو مان ڪمال آ، کلي ٿو، هاڻي ٿا ٻوڙيون. چي خدا ڪري ته بچي نڪرو ته سٺو اٿو. مٿي نهاري، اللهم اڪفنيهم بما شئت، مولا! جيڪو وڻي سو ڪرين. ٻيڙي ٺڪاء ڏنو. اهي هيٺ ٻڏي ويا. هي سمنڊ تي ائين پيو اچي ڄڻ ڪنهن گلشن جو سير ڪندو پيو اچي. بادشاهه صاحب خوش آهيو؟ بادشاهه چيو ڀلا ڏي خبر مردي مردي ڪونه. چي ها هڪڙو طريقو آهي جي مون کي مارڻ گهرين. ڪهڙو؟ مون کي ڦاسيء تي لٽڪاء، سرڪڻ جڏهن ڳچي ۾ وجهين ته منهنجي مٺي رب جو نالو وٺ. بسم الله، الله جو نالو وٺ. ٻين چيو، ڇو ٿو ڏسينس؟ چريو ٿين ته پنهنجو موت. چيائين، منهنجو موت اڳي ئي پوء ٿيندو، پر دشمن کان رب جو نالو ته وٺرايان. الله جو نالو ته وٺرايانس. هو دشمن کان به وٺرايان، مان توهان دوستن کان ٿو وٺرايان. الله الله اسم خدا جو جنهن به ڪمايو ڪامل بڻيو. الله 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 اسم خدا جو جنهن به ڪمايو ڪامل بڻيو. بي دينيء بڇڙائيء کان جنهن پاڻ بچايو ڪامل بڻيو. سبحان الله چئو. هاڻي بادشاهه ٿيو ڀلا ائين ئي ڪيان. بابا سڀاڻي فلاڻي کي ڦاسي ايندي وٺي خلق ۾ ڳالهه هلي. ڪيئن ٿي ڦاسي نه ڪو جبل ٿو ڪجهه چئيس نه ڪو پاڻي ٿو چئيس. جڏهن ماڻهو اچي هزارين گڏ ٿيا. ڦاسي گهاٽ تي چاڙهيون سي ان ڳچيء ۾ رسي وجهي پيو. رب جو نالو ورتئين بسم الله. هو ته رب ڪريم جو پيارڙو هو. هن کي وري اتي ڪو ڌڪ به هنيائون، ان ڪک ۾ لڳو ڪو تير. رت جو وهيو ته اتي هٿڙو ڏنئين، ڪک تي هٿ ڏنئين، روح رب ڏي ويو. لاهي هن کي هيٺ رکيائون. اهي جيڪي هزارين ماڻهو ڏسڻ آيا ها، اهي سڀئي رب ڪريم جي دين تي ايمان آڻي ويهي رهيا. بادشاهه چيو، معنيٰ هي ته وڏي ڳالهه آهي. دين نه ڇوڙونگا. نه ڇڏيندوسانس. کڏون کڻائين، ڪاٺيون وجهرائي باهيون ٻارائين. انهي ۾ انهن کي اڇلائڻ لا پروگرام ٺاهيائين. الله فرمائي ٿو، والسماء ذات البروج، برجن واري آسمان جو قسم آ، واليوم الموعود، وعدي ڏنل ڏينهن جو قسم آ، وشاهد ومشهود، شاهد محمد گهوٽ جو قسم آ، مشهود قيامتي ڏهاڙي جو قسم آ، جنهن ۾ شاهدي ڏيندو. سبحان الله چئو. قتل اصحاب الاخدود النار ذات الوقود باهه تي ويهڻ وارا هلاڪ ۽ لعنت ڪيا ويا، جن غريبن کي اڇلايو پئي. ذات الوقود اذ هم عليها قعود جن انهي تي ويٺا ها. هم علي ما يفعلون بالمؤمنين شهود جيڪي مؤمنن سان ڪن پيا ان تي پاڻ حاضر ها. وما نقموا منهم الا ان يؤمنوا بالله العزيز الحميد. ٻيو ڏوهه ڪونه ڪيون الله تي ايمان آندو هون. هاڻ اهو تقريباً نبي سهڻي جي دنيا تي اچڻ کان 500 سال اڳ جو واقعو آهي. جاڳو پيا. گهڻا سال؟ زور سان جواب ڏيو سولو صيغو آهي. تفسير مظهري، روح المعاني، روح البيان، ڪبير، وڏا وڏا مفسر لکن ٿا ته محبوبن ڪريمن جي دور کان ايترو اڳ ۾ ان کي مزار ۾ رکيو ويو. حضور سهڻا دنيا تي تشريف فرما ٿيا. 63 سال حبيب جي ظاهري زندگي گذري. وري ابوبڪر صديق جي خلافت جو دور گذريو. وري امير عمر جي خلافت جو دور آيو. ان دور ۾ اصحابي سڳورا ان علائقي ڏي ويا. جتي هو نوجوان دفن ٿيل هو. اوچتو قبر کوٽيندي ان جي قبر جون سرون کلي پيون. کلي پيون ڏٺئون ته جهڙو آهي تهڙو آهي. ان ڪک تي هٿ جيئن رکيل هو تيئن رکيو آ. هٿ مٿي کنيو ته رت تازو مٿي نڪرڻ لڳو. 600 سال، 575 سال گذري ويا، پر رب ڪريم جي دين تي ڪسڻ وارو جهڙو هو تهڙو پيو هو. امير عمر کي خط لکيائون، قبلا ڇا ڪيون؟ فرمائين ته جنهن حال تي آهي انهي تي ڇڏيو، رب ڄاڻي ته رب جا پيارا آهيون. ادا ٽوپي وارا ننڊ نه ڪرو مٺڙا او ابا. ائين نه ڪر نه ائين نه ڪر نه ٿو ٺهي نه. سائين ويٺا آهن ڪجهه خيال به ڪر نه. درود شريف پڙهو صلي الله عليڪ يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله ڏاڍيان چئو صلي الله عليڪ. وسلم عليڪ يا حبيب الله منهنجي حبيب ڪريم جا امتيو الله تعالي فرمايو اما من خاف مقام ربه جيڪو رب جي ذات جو ڊپ ٿو رکي ونهي النفس عن الهويٰ ۽ پنهنجي نفس کي خواهشات کان روڪي ٿو فان الجنة هي المأويٰ يقيناً جنت انهي جي جاء آهي. جنت کان گهڻا ماڻهو وري شاعريء ۾ نفرت ٿا ڪن. اها جنت ڪنون ميڪون دوزخ ڀلا جتي آپ منهڙا وکلاوين. ابا نبي سائين دوزخ ۾ منهن ڏيکاريندو. عجب عجب. وري وٽ کائيندا پوء وري تاويل ڪندا ادا ڏک جي مراد آ پر ضرورت ڪهڙي آ. ڪهڙي ضرورت آ. شاعري ڪر ته جيئن حضرت حسان ڪئي. شاعري ڪر ته جيئن علامه بوصيريء ڪئي. چئو سبحان الله ڏاڍا چئو. هو الحبيب الذي ترجا شفاعته. عيد جي نماز محبوبن جي حرم ۾ پڙهي باب جبريل کان بيٺوس. هڪڙي دوست جي گاڏي جهلي سين عيد مون وٽ کائو هلي ابا هلو. ٿورو اڳتي وياسين محڪم شرعي کان هڪڙو ٻڍڙو عرب بيٺو هو. چي سين ويچارو پير سرا کڻوس مون چيو بسم الله کڻي ويهاريومانس اڳيان مان پٺيان ويٺس جيئن ويٺو ته قصيدو بردو پڙهي. عرب ٻڍڙو هن پڙهيو ته مون به پڙهيو. وري هن پڙهيو وري مون پڙهيو. وري به نه پڙهيو، مون پڙهيو. چيائين تون هتي ئي پڙهين؟ مون چيو نه پڙهيو ڇپرن ۾ آهيان. پر يي سڀ تمهارا ڪرم هي آقا. سبحان الله. يي سڀ تمهارا ڪرم هي آقا. ڪي بات ابي تڪ بني هوئي هي ڪوئي سليقه هي آرزو ڪا ڪوئي سليقه هي آرزو ڪا نه بندگي ميري بندگي هي يي سب تمهارا ڪرم هي آقا مجهي آپ ني بلايا يي ڪرم نهين تو ڪيا هي مجهي آپ ني بلايا يي ڪرم نهين تو ڪيا هي ميرا مرتبه بڙهايا يي ڪرم نهين تو ڪيا هي مجهي آپ ني بلايا يي ڪرم نهين تو ڪيا هي مجهي آپ ني بلايا يي ڪرم نهين تو ڪيا هي يي شرف بڙا شرف هي ميرا دل تيري طرف هي يي شرف بڙا شرف هي ميرا دل تيري طرف هي مجهي نعت.